مسلماني ورأيت سا مسلمانا إكا سقدم مسلماني ورأيت سا مسلمانا حقیقت منتبا سان چھما میں افسانہ ایکیا سپدم حقیقت منتبا سان چھما افسانا ایکیا سپدما بکو سبت دم خدای سکن رسول سکن قیامت دو بکو سبت دم خدا يسكن رسول اسكن قيامت دو قرآن مانس غرس اندر چوبيدانا ايكيا سپدما حقیقت وانتبا سان چما میں افسانا ایکیا سپدما گہے مشرق گہے مغرب گہے مغرب گڈت گنہاز سواب سچوں نپیمانا یہ کیا سپدما حقیقت ونتبا سانچما میں افسانا یہ کیا سپدما نظام عدل و انصاف کرن قائم میں ذمہ داری نظام عدل و انصاف کرن قائم مداری بنا میں نوتو ظلمو چو ایوانا ایکیا سپدما مسلمانی ورائی چو سا مسلمانا ایکیا سپدما